من ہما روباہاں دگل بازیں، شیرے ماں دام ءِ پنجگاں گوازیں۔ بزاں سکیں ہنر بازیں مردم کہ رپک ءَ بلد بہ بیت۔ اے بتل ءِ پژدری کسہ چش انت کہ یک روباہے ڈگارے ءَ مژدہ وارت و ہمک شپ ہمے ڈگار ءَ شت و دزی کت۔ ڈگار ءِ دہکان چہ روباہ ءِ ہمک روچی دزیاں سک شزار ات، بیزارگ ات۔ یک روچے دہکان ءَ لوپے چیر کت کہ روباہ ءَ بگیپت۔ چارتی روباہ چو و دست نہ دنت۔ آئی ءَ لوپے چیر کت۔ بلے وہدے شپ ءَ روباہ اتک و دیستی کہ لوپے چیر انت و اگاں من بگوزاں، بزاں لوپ منا گیپت و کنس کنت۔ روباہ ہما دمان ءَ پہ شیر ءَ شت۔ تچان بوت و پہ شیر ءَ شت۔ و گوں شیر ءَ گوشتی کہ واجہ، من سک شدیک آں، پمیشا تئی گورا اتکگاں۔ شیر ءَ گوشت، گڑا من چے بکناں؟ برو جاگہے چیزے پٹ بور۔ روباہ ءَ ہما دمان ءَ گوں وتی مکر و ہیلہاں جواب ترینت۔ واجہ، من ترا یک حالے بدیاں۔ دہکان علی ءِ ڈگار ءَ یک پزوریں ترشترے بستگ۔ انچو پزوریں کہ بے اندازہ ورگ ءِ لائق انت۔ و اے تئی لائق انت کہ ایشی ءَ تو بورئے۔ و تو اگاں بورئے، من ہم اڈ و مڈے چنان و وراں گوں۔ گوں ہمے ہبر ءَ شیر ہما دمان ءَ گوں روباہ ءِ راہشونی ءَ پہ دہکان ءِ ڈگار ءَ شت۔ شیر ءَ کہ ترشتر دیست، تہ ہما دمان ءَ پہ پلا انزارے بست و لوپ ءَ گپت۔ تولگ ءَ دیست کہ لوپ شیر ءِ گٹا انت و شیر کپتگ، نپسکی جنگا انت۔ نوں درکی بست پہ پلا و ترشتری پہ ایمنی وارت و گوشگا لگت، من ہما روباہاں دگل بازیں، شیرے ماں دام ءِ پنجگا گوازیں۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔